Do you like to معلش repeat يا what دكتور، I هي said? محاضرتين في الأسبوع؟ لا, just one lecture. تمام، شكرا. Do you like me to repeat what I said or to get it in the recording if you want? No, if no, we like to give you the lecture. يعني عشان انا اقدر اربط الكلام اللي انا قلته ده بحاجة مهمة جدا في مصر, اللي هي Egypt Vision 2030. ف my lecture will start with talking about the Egyptian Vision 2030. Therefore, now I am going to move to another. Can you see this? أيوة يا دكتور. Okay. إيه الحكاية بتاعت Egypt Vision 2030؟ معلش يا دكتور، هو أنا عايز أعرف الكورس بيتكلم عن إيه؟ ما هو إحنا أنا I spoke I read the course description في الجزء الأولاني من المحاضرة. أمال أنا عملت إيه؟ You were not following. ممكن لا. تروح في السيلابس وتقراه تاني if you missed this part of the lecture. تمام يا دكتور. To put things in perspective, هنبتدي المحاضرة النهاردة على Egypt. ده عبارة عن document بتعمله وزارة التخطيط والتنمية الاقتصادية, وموجود منه Arabic version وEnglish version. اللي أنا هوريه لكم دلوقتي my own summary of the document itself. It starts with the Sustainable Development Strategy, Egypt Vision 2030. We have main pillars. But before going to the pillars, I like to draw your attention that we have three dimensions. The social dimension that includes social justice, health, education and training culture, and the environmental dimension that includes environment and urban development, and the socio-economic dimension that includes economic development, energy, knowledge, innovation and scientific research, transparency and efficiency of governmental institutions. يعني الـ Vision 2030, it has three dimensions. Three dimensions though are divided into different pillars. But before going to the pillars, I am going to review with you the contents of the report. It has the main objective by 2030. It has sub-objectives, and it has key performance indicators called KPI for each sub-objective. And for these key performance indicators, you have input indicators, output indicators, and strategic results indicators. Then we have quantitative targets for each KPI. Then challenges that prevent achieving targets, and it can be classified under three categories: high impact and can be easily faced, moderate impact and difficult to deal with, low impact and difficult to deal with. Why I am having this classification? To put priorities for the KPIs. Then maybe have an additional section on new suggested indicators in addition to the available KPIs because of changing of things. The seventh and last point has to do with policies, programs, and projects. كل سطر من دول هندرسه بالترتيب وبالتفصيل. بعد كده هنبص على these are the values. دكتور لو سمحت. ايوه. اتفضل. لو سمحت يا دكتور، بس ممكن حضرتك تعمل كونكت بين العربي والانجليزي؟
عشان خاطر حضرتك في كلمات جديده او مصطلحات بالنسبه لنا مش مفهومه. يعني انا مثلا ما اعرفش الكي بي اي، ما اعرفوش لا لا بس بس خلي بالك، فممكن حضرتك بس بص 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 عشان خلي بالك وانت بتسالني، you have to be very careful. هل السلايد دي ما فيهاش تعريف الكي بي اي؟ ركز معايا. في موجود فيها يا دكتور، بس خلاص حضرتك يبقى ده يعني السؤال اللي لسه. بتساله ده متجاوبين احنا عليه اهو. تمام يا وات دكتور، يعني تمام هبقى اكتر من كده وضوحا ازاي؟ يعني قصده تمام يا دكتور دكتور. بس شرح بالعربي بس، يعني حضرتك على لا الأقل شوية عربي. الكورس بالانجليزي والامتحان بالانجليزي، ولو كان في مشكله ماشي عندكم في اللانجوج ممكن تقولوا لي، انا مش شايف حاجه. المثال الوحيد اللي ضربتوه متعرف على في السلايد. تمام يا دكتور، Stay تمام. straight. احنا مش مختلفين يا دكتور، احنا مش مختلفين مع حضرتك والله، احنا بس بنتناقش مع حضرتك في حاجة مش اكتر. لا تتناقش تمام يا بطريقة دكتور، يعني ما تكونش يعني مش عارف أقول إيه. يعني تمام يا لو دكتور، أنت اسف عندك valid لحضرتك جدا يا question دكتور. معلش، ما عندكش valid question لا لا please لا be quiet. تمام، اسف اسف جدا لحضرتك يا دكتور. سنة 2030 we like Egypt to be among the top three countries. في ايه بقى؟ في الانديكيتورز اللي انت شايفينهم لعددهم خمسة. بالنسبة للانتي كوربشن احنا ترتيبنا 94، عاوزين ننزل من 94 لحاجة تحت ال 30. The size of economy measured by GDP. GDP يعني gross domestic product، عبارة عن الانتاج القومي المصري. احنا ترتيبنا 41 وعاوزين نبقى في ال 30 الاولانيين. هنا ماركتس كومبيتيتيفنس ترتيبنا 116 وعايزين نبقى في ال 30 الاوائل. هنا هيومن ديفلوبمنت ترتيبنا 110 واحنا المفروض نقرب من ال 30. واخر حاجه كواليتي اوف لايف ودي ترتيبنا 135. بعد كده بقى هنمسك كل دايمنشن من الدايمنشنز الثلاثه اللي احنا شرحناهم وهنحط البيلرز بتاعتهم. فالايكونوميك دايمنشن في كام بيلر؟ في اربعه بيلرز. The first pillar economic development by 2030. Second pillar energy. Third pillar knowledge, innovation and scientific research. والفورث pillar transparency and efficient government institutions. في social dimension أربعة pillars برضو. Social justice وhealth, education and training and culture. وفي third environmental dimension two pillars, environment and urban development. هنا بقى نتكلم على ال KPIs والبروجرامز للايكونوميك دايمنشن، وهنكرر نفس اللي هنعمله في السوشيال في الانفايرومنتال دايمنشن. هنشوف دلوقتي بيرفورمانس انديكيتورز فور ايكونوميك ديفلوبمنت باي يير 2030. انا بس هكبر كده عشان اوريكم ايه اللي بيحصل. اللي بيحصل ان انا عشان اشوف ايه اللي بيحصل لازم يكون عندي انديكيتور. الانديكيتور ده حاجه ميجرابل ممكن اقيسها، وعشان اتاكد ان انا هروح للهدف بتاعي في سنه 2030 لازم يكون عندي نقطه في الوسط اتاكد منها ان انا ماشي مظبوط ولا لا. عشان كده الخطه اللي حطها وزاره التخطيط بتقول ان كل انديكيتور من الانديكيتورز دي هم طبعا عددهم 27، بس انا الحقيقه مش واخد كل الانديكيتورز، واخد ثلاثة من الأول وثلاثة من الوسط وثلاثة من الآخر. وبعدين زي ما شفنا في السلايد اللي قبل كده الانديكيتورز دي فيها ثلاثة جروبس: strategic results, outcomes وفي inputs. فstrategic results ان انا اخلي real GDP growth rate يتغير من 4.2 ساعة مكاتب ريبورت غالبا 2018 ل 12%، وسنة 2020 مفروض يكون 10. يبقى ده مكتوب قبل 2018 أكيد أو في 2018، وده 10 وده 12. الجي دي بي بير كابيتا بتقسم الجي دي بي على عدد السكان وتحسبه باليو اس دولارز،
مفروض يتغير من الرقم ده للرقم ده للرقم ده سنة 2030 وهكذا. تمام؟ في الأوتكمز عندنا manufacturing value added as percentage، عندنا total trade as percentage of GDP، و current balance as percentage of GDP. كلها مؤشرات اقتصادية لها ثلاث قيم: current value، 2020 target، 2030 target. الانديكيتورز في موضوع الانبوتس عندنا income taxes مفروض according للجدول ده ثابته 22.5، value added taxes اللي هي الفاد مفروض ان هي ثابته على 10%، و public investment at local level هتزيد من 12.5 ل 20 ل 30 سنه 2030. ها واضحة الأمور ولا في مشكلة في فهم السلايد دي؟ عايز أسمع منكم. تمام يا دكتور. بعد كده الحاجة الرابعة بقى اللي هي البروجرامز اند بروجكتس. أنا بس برضو هكبر لكم الحكاية دي لأنه موضوع مهم وله علاقة بقى بالكلام اللي قلناه في وصل المقرر. بص بقى دكتور اسمح. هو دكتور بعد اذنك، هو في 2020 فعلا الارقام دي حصلت ولا لا؟ نعم في 2020 الارقام دي اتحققت ولا لا اللي حضرتك بتقول كان يعني الجول بتاعنا كده؟ حاضر. هو طبعا في كل سنه في ريبورت بتصدره وزاره التخطيط والتنميه الاقتصاديه وبتحسب الانديكيتورز دي بدقه شديده، بس احنا مش عايز اخش في التفاصيل دي، وبتجاوب على سؤالك ده بالتفصيل. يعني عاوز تعرف سنه 2000 دلوقتي احنا السيتويشن بتاعنا ايه، تنقرا ريبورت بتاع 2021 كده. جاوبت على سؤالك عشان تعرف اذا كنا فعلا اللي كنا حاطينه في الخطه تنفذ ولا لا. تمام شكرا يا دكتور. دلوقتي بقى نشوف بقى programs and projects for the A for the economic development until 2030. في السويس كانال اكسس ديفلوبمنت بروجكت طبعا عارفينها، ذا نيو ادمنستريتيف كابيتال، ذا 4 مليون ايكرز ديفلوبمنت بروجكت، سيناي كوربوريشن فور ديفلوبمنت اند انفستمنت، ونورث ويست كوست ديفلوبمنت بروجكت، وجولدن تريانجل. طبعا زي ما اتفقنا انا مش كاتب كل البروجرامز ولكن مختار 6 من الاول و4 من الاخر، وكاتب كمان حاجات من بقيه الريبورت، يعني جزء من الاول وجزء من الاخر اهو. developing cloud computing، developing information and communication technology industries، و حاجات مشروعات تانية كتير. خلاص بعد كده هتنقل ل performance indicators بتاعت البيلر الثاني جوه الايكونوميك دايمنشن اللي هو الانرجي. نفس الحكاية، عندي استراتيجيك وعندي outcomes وعدد الانديكيتورز كام؟ 13. برضو هكبر كده عشان نقرأ ايه اللي موجود في الانرجي اهو. ratio of primary energy supply to the total planned energy consumption، و average duration of outage، لو في كلام مش مفهوم سألوني، percentage change in energy intensity، و share of energy sector to GDP. بالنسبة لل strategic results، بالنسبة لل outcomes عندنا percentage decline in greenhouse gas emissions from the energy sector. عاوزين ال decline ده يبقى 10% by the year 2030، وال crude oil reserves وال natural gas reserves with efficiency of electricity production. نفس الحكاية بعد ال key performance indicator بنبص على البروجكتس. ايه المشروعات الخاصة بالطاقة؟ developing an integrated energy strategy، energy sector restructuring، reforming the current legislative framework، we improving the efficiency of energy subsidy. انا هعمل معاكم شويه interaction. يعني ايه improving the efficiency of energy subsidy؟ عشان الشخص اللي بيسالني على معاني الكلام واتكلم بالعربي،
ايه معنى نمرة 4 دي؟ ايه يا شباب؟ ايه مش فاهمين حاجة خالص؟ يعني ايه improving the efficiency of energy subsidy؟ وانا عارف يا دكتور ان هي بزيادة كفاءة الطاقة، بس السبسيدي يعني ايه مش عارف. تحسين كفاءة الطاقة. ميزانية؟ ميزانية بتاعة الطاقة. لا لا لا، هي هل في كلمة كده مش عارفينها في الأربع كلمات دول؟ هي سبسيدي. Improving subsidy يعني دعم، دعم الدولة. هو هنا تحسين كفاءة الدعم في مجال الطاقة، ده معنى يعني الجملة نمرة 4. Infrastructure يعني بنية تحتية. Promoting innovation in the energy sector اللي هو الانوفيشن، التطوير والاختراع. Applying environmental standards and improving skills development. Establishing the nuclear station in Daba. يبقى ده أحد الـ projects المهمة ونمرته 9 في الـ Vision 2030. بعد كده هنخش على الـ pillar الثالث اللي هو بيتكلم عن knowledge, innovation, scientific research. وعندنا 3 أنواع هم 24 indicator. Strategic results, outcomes, and inputs. زي ما عملنا قبل كده، وأنا أكبر لكم هو عشان تشوفوا ال indicators بتاع ال innovation وال education وال training. Global innovation index, innovation efficiency ratio, companies innovation capacity index. كلها عبارة عن حاجات ممكن حسابها، وعندنا current value و value 2020. وفاليو 2030. كده في عندنا ايه البروجيكتس بقى الخاصة بالبيلر ده، برضو انا هكبر اهو. Carrying out legal reforms related to knowledge and innovation. طب هنوقف عند الحتة دي بالذات، هل كلمة innovation دي ليها علاقة بهندسة عين شمس ولا ملهاش؟ ليها، ليها علاقة. ايه العلاقة اللي انت شايفها بقى؟ ان دكتور لو في مشاريع محتاجة مثلا فكر جديد او ابتكار، واحنا عندنا كان في مادة اسمها innovation اصلا بناخدها، المواد برضو ليه SU. تمام كويس اهو، انت اكتشفت ان في مادة في اسمها كلمة innovation في الـ university requirements. هل في حاجة تانية؟ ما سمعتوش على الـ innovation hub؟ الدكتور ماجد غنيمة ما بكلمكوش قبل كده ولا سمعتوا عنه؟ ما سمعتوش عن المركز، المبنى الجميل اللي في جامعة عين شمس اللي اسمه innovation hub، والدورات التدريبية اللي المركز ده بيديها لكل كليات جامعة عين شمس، ان في فرع للانوفيشن هاب في كل كلية من الكليات. دي معلومة مهمة المفروض تعرفوها. ده للطلبة يا دكتور؟ نعم؟ هو نفسه اي هاب؟ للطلبة؟ اي دكتور اي هاب. بالظبط كده. الاي هاب ده عبارة عن مركز كبير في الجامعة ولو فروع في كل الكليات، وهو بيشجع الانوفيشن في مجال البحث والتطبيقي في كل التخصصات. Developing and restructuring the knowledge and innovation system. Comprehensive program to promote innovation. Developing a comprehensive program to simulate innovation activities by SMEs. طبعا واحد يقول لي ايه SME؟ يعني دي كلمة بتستخدم للشخص اللي بيعمل الكورس او بيألف اي حاجة، واختصارها subject matter expert. لو انتوا عايزين تعرفوا معنى الحروف. Activating public private partnership to support and simulate innovation. ان هو ان احنا بنشجع العلاقة
ما بين القطاع الخاص وال الانستيتيوشنز البابليك في مصر في مجال الانوفيشن. بعد كده اخر بقى حاجه transparency and efficient government institutions. خلي بالكم ان اللون الازرق ده devoted للeconomic dimension. فهتلاقي government efficiency score مفروض انه يتصلح يعني من كام؟ من 20 ل 70. و open government score كلها حاجه ليها دعوه بالترانسبيرنسي او الشفافيه في اداره الدوله. وهنا حاجه عن الاوتكمز، عدد السكان المواطنين per government employee يعني موظفين الحكومه، كل موظف عنده كام citizen. عاوزين نزود من 13 ل 26 وسنه 2030 يبقى في 40. Ease of code of doing business و favoritism in government decision making process و irregular payments and bribes. ايه نمرة 9 دي؟ يعني ايه irregular payments and bribes؟ الرشاوي يعني او المدفوعات الغير قانونية. بالضبط كده، هي مش irregular يعني غير منتظمة، يعني حد بياخد حاجة غير المرتب بتاعه، لان المرتب هو regular payment. وبرايب زي ما انت قلت يعني حد رشوة. Share of funds allocated to training as a percentage of wage bill. يعني هنا بيشجع. طب يا دكتور لو سمحت، هو احنا المفروض المدفوعات الغير قانونية دي عايزينها تزيد ولا تقل؟ لا عايزينها تقل طبعا. طب هو كده على على هجاوبك حاضر على الاثنين. ماشي. الريجولار بيمنت اند برايبس الحقيقه احنا هنروح على الخطه ونشوف هو بيحسب دي ازاي، لان طبعا مش معقول هنزود البرايبس ولا هنزود الريجولار بيمنتس. هو بس يمكن صياغه الانديكيتور هنا مديك فكره ان احنا يعني زي ما تقول هنزود الرشاوي. لا لا لا، هو بس التعريف بتاعها بانديكيتور او اندكس، مفروض كل ما زاد كل ما احنا قربنا من الترانسبيرنسي والجوفرنس المظبوط. بس انت your comment is well taken كده مظبوط؟ تمام. انا لازم اعرف الانديكيتور ده متعرف ازاي، هو مديله عنوان لكن هو بيتحسب بطريقه معينه، والطريقه المعينه دي اللي هتجاوب على سؤالك هو ليه الرقم بيزيد، لانه انديكيتور كل ما يزيد كل ما تزيد الترانسبيرنسي، مش عكس اللي احنا نفهمه من الجمله المكتوبه. هل كده جاوبت عليك يا مستر؟ تمام، شكرا لك. تعالوا نشوف ايه مشروعات الافيشنت جوفرمنت انستتيوشنز. تعالوا نشوف هل في حاجه من دول انتوا يعني ات كليكس، حاجه يعني انتوا عارفينها او قريتوها او سمعتوا عنها. ممكن لو سمحتم تقروا العشرة دول وتقولوا لي يعني هل في حاجة انتوا تعرفوا عنها؟ ها؟ نقطة رقم 9 improving government services provided to citizens. برافو عليك very يعني إجابة جميلة للسؤال بتاعي. ممكن لو سمحت تكومنت على نمرة 9 دي، إيه اللي أنت شايفه حصل في مجال نمرة 9 ده؟ في أي منظمة حكومية في ملصق الشكاوى في حالة إن الخدمة ما كانتش صح، أو في حالة مثلا إن الموظفين بيعاملونا وحش، ده بيساعد مثلا. بس لكن التحول الرقمي ده مش من ضمن نمرة 9؟ انا عايز اضيف ليه اللي هو مصر الرقمية دلوقتي بقى اسهل. انا لسه مجرب الموقع وعملت عليه خدمة، يعني دلوقتي بقى اسهل بكتير بعد ما اروح اقف في الزحمة والطوابير. وكمان وخاصة يعني كان عندي خدمة في الشهر العقاري، في بقى فدلوقتي انت تعمل توكيل وانت قاعد في البيت بدل ما تروح يوم كامل من اول لاخره، فدي كان بالنسبة لي حاجة كويسة جدا. ورقم 10 برضو يا دكتور اللي هو الفايتنج مكافحه الفساد وكده، كان في
قريت مرة كان عاملين منظمة اسمها مكافحة الفساد، وكانوا بيعملوا دورات تدريبية، بس أنا صراحة ما كنتش interested أوي بيها. لا ده كان في كمان ريبورت طلع من أسبوع كده على يعني مثلا التقرير القومي السنوي لمكافحة الفساد، وكان الحقيقة ريبورت جميل، ممكن تنزلوه على الإنترنت لو في حد مهتم فيكم بمكافحة الفساد. بعد كده هنتنقل من الدايمنشن الايكونوميك للدايمنشن السوشيال. ايه اللي هنشوفه؟ هنشوف زي ما شفنا قبل كده، هنشوف اربع مجموعات من الجداول، عشان احنا عندنا اربع بيلرز في السوشيال دايمنشن، وفي كل بيلر منهم في عندنا جدولين، جدول للانديكيتورز في ثلاث انواع، وبعد كده في بروجكتس وبروجرامز نفس الحاجه، بس اللون هنا هيبقى لون مختلف شويه، ده لون كموني للسوشيال جاستس، وادي الانديكيتورز جيوغرافيكال جاب ان هيومن ديفلوبمنت اندكس، هنا منها جاب فهي الارقام بتنقص. الجي دي بي بير كابيتا تقريبا ده متكرر من الانديكيتور اللي قبل كده. انكم اند كونسامشن ديستريبيوشن اندكس كلها حاجات ليها دعوه بالسوشيال جاستس او العداله الاجتماعيه. وبالنسبه للاوتكمز برضو عندنا مجموعه دكتور. ايوه اتفضل. هي كابيتا يعني، بس قبل ما نخش في الاوتكمز، كابيتا يعني نسمه، يعني عدد السكان، يعني بير كابيتا يعني للنسمه للفرد للواحد يعني. تمام. جي دي بي بير كابيتا يعني دخل للشخص، للكابيتا للنسمه للفرد الموجود يعني. يعني احنا عندنا كم نسمه في مصر؟ 100 مليون اكتر شويه، مش مشكله. تمام، لو هو ده سؤالك يعني. بعد كده هنروح بقى على ايه، الجاستس بروجرامز ريفيوينج اند ديفلوبينج لوز. حد يسمع على اي قانون اتطور حديثا يعني زي قوانين التحرش كده يا دكتور؟ برافو عليكي، دي حاجه جميله. قانون الرياضه الجديد يا دكتور. نعم، قانون الرياضه الجديد. قانون الرياضه الجديد، انا طبعا بالنسبه لتخصصي انا يبقى قانون الري الجديد، لان انا ووتر ريسورسز اكسبرت في قسم الري والهيدروليكا، فده قانون الري ده حاجه عظيمه برضو. بعد كده institutionalizing the partnership between the state and the civil society، في حاجات كثيره جدا عن الجمعيات الاهليه. The role of state authorities connected with transparency and protection، ولسه اتكلمنا على مكافحة الفساد في السلايد اللي قبل كده. بعد كده هنروح للبيلر الثاني اللي هو الهيلث. ده موضوع مهم قوي. ليه؟ لان الامور اتغيرت خالص اليومين دول بسبب ايه يا شباب؟ حد عارف؟ التأمين الصحي الشامل يعني. يعني انا كان قصدي بسبب الكورونا، لكن ما يجراش حاجة، انت فتحت في موضوع الحاجات اللي بتعملها الدولة. طبعا الانديكيتور اهمهم اللايف اكسبكتنسي ات بيرث، ان المفروض الناس اللايف اكسبكتنسي بالسنين يعني بيزيد مع تقدم الخدمات الصحيه. ماتيرنال مورتاليتي، يعني ايه ماتيرنال مورتاليتي؟ اللي هو الموت عند الولاده. بالظبط كده. وتشيلدرن مورتاليتي سبيشالي بيفور 5 ييرز، ده انديكيتور مهم قوي، هيقل مع الزمن. وبعدين في كومبوزيت انديكيتور فور تشيلدرن نيوتريشن اوف 3 سب انديكيتورز، في حاجه اسمها ستانتينج، وحاجه اسمها جانتري، وحاجه اسمها انيميا among children less than 5 years. يعني لما يجوا يحسبوا الكومبوزيت انديكيتور، يعني ايه كومبوزيت انديكيتور؟ عاوزين يشوفوا التغذيه اللي الاطفال بياخدوها. فالحكايه ليها ثلاث أنواع، بيقيسوها بستانتينج وجانتري وأمينيا وأنيميا among children، وهي دي النسب اللي هم عاوزين يعدلوها. بالنسبة عارفين ستانتينج يعني إيه؟ ما حد سألني. وبعد كده تقولوا بقى مش عارفين الإنجليزي. يعني يا دكتور، يعني تقزم يا حبيبي، يعني يجيبوا الطفل قبل 5 سنين ويشوفوا طوله، ولو لقوه أقصر من الطول اللي المفروض يكون فيه
يبقى دي نتيجة من نتائج المال نيوتريشن إن هو عنده ستانتي. وجانتري دي غالبا يعني الهزال، وده بيقيسه البريميتر بتاع دراعه، ولو كان أصغر من رقم معين بالسنتيمتر يبقى هو عنده الهزال ده. الأنيميا برضو نوع من أنواع الانديكيتورز اللي هي بالنسبة للأطفال يعني. بعد كده بالنسبة للأوتكمز، the ratio of citizens fully covered by social health، وانت لسه متكلم على نظام التأمين الصحي، وطبعا انتوا عارفين التأمين الصحي ده ابتدى في بعض المحافظات وبيمشي بترتيب معين. عارفين ايه اول محافظة اتمتعت بفول medical coverage او medical insurance؟ محافظة بورسعيد. بعدين response to international health regulations، ودي حاجة مهمة قوي خصوصا في وقت الكورونا وخصوصا في موضوع السفر بالذات. A social composite indicator for social services، percentage of population using safe drinking water، دي عندها نسبة عالية قوي. Percentage of population having sanitation system، وهنا بقى بيقول لك يعني الأرقام في مصر طبعا عالية قوي، لكن محتاجين بعض التركيز في موضوع sanitation system اللي هي خدمات الصرف الصحي. وهنا number of hospital beds، وآخر حاجة indicator for employees in the health sector اللي هو number of physicians per 10,000 citizens و number of nurses per 10,000 citizens. طبعا الخدمة الصحية في مصر مفروض انها تتحسن شوية، وهنا بيقول لك دي الأرقام اللي هم عاوزين يوصلوا لها في الثلاث نقط الزمنية اللي احنا بنبص فيها، الـ current value و 2020 و 2030. هيا شباب، اي اسئلة او استفسارات؟ انتوا شايفين قد ايه report structured ولا مش شايفين؟ انا شايفه دي من احسن reports اللي انا قريتها بصراحة، لانه هو منظم جدا، بينتقل من الدايمنشنز للبيلرز، وجوه البيلرز بيشوف الانديكيتورز وبيشوف البروجرامز. هنا البرامج الصحيه، intensive health care coverage، enhancing preventive and health programs. جامعه عين شمس فيها حاجه بتعملها في الهيلث بتميزها عن بقيه الجامعات، وايه علاقه جامعه عين شمس بالمستشفيات والصحه؟ حد يعرف يجاوب على السؤال ده؟ دكتور ازهرك على المستشفى الميداني اللي كانوا بيعملوها وقت الكورونا وكده. برافو عليك، ادي حاجه من الحاجات. ايه علاقه الجامعات بالمستشفيات؟ ان يبقى في تعليم جامعي للكليه الطب، يعني ان الطلبه تروح تتعلم في المستشفيات دي. لا، هو الحقيقه الرعايه الصحيه في مصر نصها وزاره الصحه ونصها الثانيه جامعه، عشان كل جامعه فيها مستشفى جامعي زي مستشفى عين شمس اللي جنب كليه التجاره ده. نفس الحكايه في جامعه القاهره وجامعه اسكندريه وكل الجامعات المصريه، وبالتالي المسؤولين عن الصحه بيبقى كومبينيشن ما بين وزير الصحه ووزير التعليم العالي. انديكيتورز هنا بقى education and training، خلاص ده يعني بيلر تاني، وهنبص على الحاجات. عبارة عن accredited pre-university educational institutions. مين اللي بيعمل الaccreditation ده؟ حد عارف؟ احنا عايزين شرح ليها يا دكتور، يعني ايه اصلا الجمله دي كلها على ما حاضر عيني. percentage اللي هي قصدك percentage of accredited pre-university education institutions، قصدك على دي؟ ايوه. بص يا سيدي، يعني النسبه المئويه من المؤسسات التعليميه ما قبل التعليم الجامعي التي حصلت على الاعتماد. هل كده واضحه الجمله؟ تمام. معنى كده ان في مصر حاجه اسمها الهيئه القوميه
للاعتماد وجودة التعليم، ودي تابعة لرئيس الوزراء مباشرة، يعني رئيسة المركز ده اللي هي أستاذة عندنا من الكلية، هي بتتكلم مع رئيس الوزراء على طول، يعني هي فوق وزير التعليم وفوق وزير التعليم العالي، وعندها مجموعة من الخبراء بيروحوا الإديوكيشن إنستيتيوشنز ويعملوا يبصوا على الدوكيومنتس ويشوفوا الموقع وكده. أنا كنت عملت زيارة عشان أعمل أكريديتيشن لكلية الهندسة جامعة القاهرة، مش هتصدقوا، من ضمن الحاجات بتاعتي إن أنا أخش الحمام وأشوف نضيف ولا لأ، وفي مية على البلاط وبيزحلق ولا لأ عشان الطلبة ما يحصل لهمش حاجة، وكذلك قاعات التدريس. فبيبقى في شروط قاسية شوية عشان المؤسسات التعليمية دي تاخد الاكريديتيشن او الاعتماد. وايه اهمية بقى ان الاديوكيشن انستيتيوشن ده ياخد الاعتماد؟ عشان الشهادات اللي الولاد بياخدوها من الكلية دي يقدروا يشتغلوا بيها. ما ينفعش كلية تبقى ماشية وبتدرس في مصر وبتدي شهادات من غير ما يتم اعتمادها من الهيئة القومية لجودة التعليم والاعتماد. هل كده جاوبت على سؤالك؟ اه تمام يا دكتور، بس كان عندي سؤال تاني. هو في اعتماد محلي واعتماد دولي؟ لا، احنا عندنا اعتماد محلي بس. اصل في مره كان في مره عندنا في الكليه، بس ده قبل كورونا، كان في جروب كده من ناس كانوا اجانب وكانوا بيلفوا الكليه بالطفطف. انا هقول لك يا سيدي، احتمال كبير ان الكلام اللي انت بتقوله ده عباره عن حاجه ليها دعوه بالشهادات اللي بتتاخد من جامعه عين شمس وجامعه تانية زي ايست لندن. فطبعا بتوع ايست لندن لازم يجوا يشوفوا، امال هيدوا شهادتهم من غير ما يبعثوا الخبراء بتاعهم يشوفوا جامعه عين شمس دي شكلها ايه. لكن احنا الغرض الاساسي من التعليم يعني الجامعي ان هو يدي شهاده بتشغل الناس في مصر، وفي حته تانيه بيعترفوا بشهادات مصر. لكن كون ان يجي خواجات يفتشوا علينا دي بتبقى حاجه خاصه عشان في سبيشال بروجرام، لكن مش ده النور. هل كده جاوبت عليك؟ ايوه تمام، شكرا لك. انا شخصيا لو مصري ما فيش خواجه يخش عندي خالص، غير لو انا عايز يعني هستفيد منه، لكن يفتش عليا بتاع ايه يعني؟ ايوه بالظبط، يفتش عليا مصريين هم اللي بيدوني الاعتماد، لكن انا ما باخدش الاعتماد من هيئه اجنبيه. Egypt's rank in the primary education quality index وبعض الحاجات التانية وبعض الاختصارات بقى الخاصة بال education، وفي the outcome number of equipped schools for talented and outstanding students. ممكن نتكلم في الحكاية دي، هو يعني ايه number of equipped schools for talented and outstanding students؟ يلا يا شباب، المدارس بتاعت الناس الفائقة في الرياضة أو في المواد اللي هي العلمية. صح، زي مدرسة الدول وزويل. أنا شخصيا ليه دعوة بالموضوع ده، لأن أنا بدرس في كلية التربية دراسات عليا للمدرسين وللنزاد بتوع مدارس ستيم، لو تعرفوا مدارس ستيم. أيوة، مدارس ستيم دول حاجة متميزة جدا، لأنهم بيسموهم مدارس التكنولوجيا المتقدمة، وإن الطلبة بتوعهم ما تصوروش قد إيه، يعني بيبقوا الجامعات بتتخاطفهم لأنهم مدرسة داخلي، وكل المنهج بتاعهم معتمد على الإنوفيشن، سواء بقى في كل أنواع العلوم اللي بياخدوها. وكانت أنا شغلتي في كلية التربية إن أنا يعني أدي الدبلومة اللي المفروض تسهل للمدرس ده إنه يشتغل في مدارس ستيم. ومدارس ستيم دي منتشرة في كل محافظات الجمهورية، يعني مش في مصر بس. يمكن أشهر اتنين في مصر مدرسة بنات في المعادي ومدرسة ولاد في 6 أكتوبر. معرفش إذا كانت المعلومات دي تهمكم ولا لأ. سكول انرولمنت ريت، عاوزين نشوف الكي جي قد إيه، عاوزين نزودهم من 31 ل 80. Share of spending on pre-university education in GDP، واللي هي دي بقى طبعا رقم قليل قوي، عشان كده في بعض النواحي في التعليم متردية نتيجة الايه الانفاق في مجال التعليم قابل للجميع.
دي البرامج. انا عايز برضو حد يقول لي اي حد فيكم يعرف حاجة من البرامج دي؟ خلي بالكوا الكورس كله على الميجا بروجيكتس والبروجرامز اللي بتعملها الدولة. فعشان كده انا ابتديت بالاستراتيجية او الرؤية بتاعت مصر. يلا يا جماعة حد يقول لي في العشرة دول حد شايف حاجة تلفت انتباهه يعني او يعرف عنها؟ يا دكتور اتفضل. اللي هو تطوير التعليم الاساسي اللي هو تطوير المدارس وكده. تمام. ورقم خمسة برضو عشان محو الأمنية. صحيح. انا من ضمن الحاجات اللي بعملها ان انا بدرس في مركز تعليم الكبار اللي هو مسؤول عن محو الأمنية. وعايز احكي لكم حكاية كمان ان مفروض المتخرجين من الجامعات كل واحد بيتخرج مفروض يمحي أمية تقريبا 20 واحد. وعشان كده جامعة عين شمس كانت في السنين اللي فاتت ما عدا السنة دي، السنة دي جامعة طنطا هي نمرة واحد على عدد الناس اللي تم محو أميتهم بواسطة خريجي الجامعات. والحقيقة المركز ده مركز مهم قوي، وأنا رحت وعملت لهم تدريب في موضوع يخص التنمية المستدامة، وقابلت مدير المركز اللي هو فورشنتلي يعني أستاذ من عندنا من جامعة عين شمس من كلية التربية. هو محو الأمية بقى التخرج ده دكتور مش بيبقى للناس اللي هي من كليات أدبية زي التربية والكلام ده ولا هندسة؟ كل الخريجين من الجامعة مش بتوع الكليات الأدبية. يعني جامعة عين شمس الخريجين بتوعها بيروحوا يمحوا الأمية وبعدين يعدوا آخر كل سنة هم محوا أمية كام واحد ويعملوا مسابقة ويطلعوا الأول والتاني والتالت. هو قصده دكتور يعني كليات هندسة برضو من ضمن الكليات دي؟ اعتقد ذلك، لكن مش عارف الاجابه الكليات العمليه. نعم تقريبا مش مدخلين الكليات العمليه في الموضوع ده. انا ليا اصحابي في عين شمس وتجاره وكده فهندسه وطب وبعض الكليات الثانيه مش داخلين في الموضوع ده تقريبا. احتمال كلامك مظبوط، هم زي ستريكت ذم سيلفز لان غالبا الدوله هتبقى محتاجه الناس اللي هم تخصصاتهم غير ادبيه في حاجات ثانيه، فيمكن كلامك يبقى مظبوط فعلا. بعد كده في key performance education and training، وهنا بيكلم لك على اهو برضو indicators تانية. percentage of technical education graduates working in their field of specialization. دي حاجة بقى ليها دعوة بالإحصاءات اللي بتعملها جمعية خريج كلية الهندسة عشان تشوف بقدر الإمكان تعرف تجاوب على سؤال هو الواحد لما بيتخرج بيشتغل في تخصصه ولا لا. أو بعدين الرانك بتاعت مصر في التكنيكال إديوكيشن لأن الوزارة بتاعت التعليم اسمها وزارة التعليم والتعليم الفني. وإنديكيتورز تانية تخص الفوكيشنال ترينينج. يعني إيه فوكيشنال ترينينج يا جماعة؟ محدش عارف؟ vocational training يعني التدرب بعد التخرج. يعني number of technical education schools according to demographics، عدد المدارس الفنية، وده موضوع برضو مهم جدا في مصر. وبعدين percentage of technical vocational institution based on partnerships with civil society، يعني المدارس اللي بتأسسها المجتمع المدني. وبعدين يعني average number of students per class، فهنا بيقول لك 30 طالب 38 هيبقوا 30 وهيبقى سنة 2030 30 students. هم غالبا هنا قصدهم التعليم العادي مش التعليم الهاير education. تعالوا بقى نشوف البروجرامز بتاعت الeducation، وانتوا اكيد هتريكوجنايز بعض الحاجات من هنا. حد لو سمحت يتناقش معايا.
انا شايف بس ان رقم 9 مهمه يعني في حته ان الطالب يبقى بيتدرب وبيشوف الحاجات بره الكليه عامله ازاي في مجال العمل او كده. لا غالبا ان هنا له دعوه باللايسنسنج، ده موضوع تاني خالص. يعني adopting professional practicing license program، يعني نتبع برنامج لاعطاء رخصة لممارسة الأعمال بعد التخرج في الموضوعات الفنية. أو نمرة 8 Academy for Technical and Vocational Education، دي يكون موجودة. و Developing and Applying the Egyptian National Qualifications Framework for Technical Education and Vocational Training. مش عارف إذا كنتوا تعرفوا أن نقابة المهندسين كانت عايزة تعمل زي اكزام كده لممارسة الهندسة، ولا انتم ما سمعتوش الحكاية دي؟ لا عشان ما سمعناش، عشان يعني يحدوا من عدد الناس اللي مثلا الخريج اللي هو مثلا مش مؤهل ان هو يبقى مهندس. احتمال كبير قوي هو يكون هو ده السبب، عاوزين يعني مهنة الهندسة ما يبقاش اي حد يمارسها عشان الناس ما تموتش، لان لو بنى مبنى ولا عمل ستراكشر ومش ستيبل هيبقى في مشكلة. بعد كده education and training، وبرده ده في higher education. بصوا هنا كان في technical education and training، وهنا كان في pre-university education. عشان كده تلاقي اللون الكموني ده كتير، ليه؟ لأن البرامج حطوها جوه subsections، فهنا بقى pre-university education، وهنا technical education and training، وهنا higher education. عرفتوا ليه الجداول كتير؟ تمام يا دكتور. تمام. هتلاقوا برضو هنا اكمن ده بقى higher education، فانا هكبر شوية واشوف اذا كان ليكم اي reflection في الموضوع ده. Please have a look على الجدول وقول لي ايه ال outstanding points اللي موجودة في الجدول وليها علاقة بيكو، لأنه كنتوا higher education. higher education يا جماعة يعني بعد الجامعة. رقم 2 دي بتتكلم عن التوظيف أعتقد. unemployment يعني إيه؟ يعني البطالة. البطالة بالضبط. وبعدين ليها دعوة بالريسيرش. Higher Education Institutions Accredited. أيوة أدي بقى الهيئة اللي أنا قلت لكم على اسمها، اللي هي اسمها National Authority for Quality Assurance and Accreditation. وهنا الـ Higher Education Enrollment Rate من سن 18 ل 22، يعني Higher Education دي يعني بعد الثانوي، يعني اللي انتوا فيه يعني الجامعة. Public spending per student in higher education per specialization. شايفين بتكلفوا قد ايه يا شباب؟ ولا انتم مش شايفين الحكايه دي؟ يعني هو دي عشان الجامعات الحكوميه يعني الطالب يتكلف كم؟ طبعا خلي بالك ان التعليم اللي انت بتاخده ده لو انت في المينستريم زي ما انت كده يعني، فطبعا اللي انت بتدفعه ده مش هو التكلفه الحقيقيه للتعليم. هو هنا بيقول لك public spending per student in higher education per specialization. طبعا الرقم ده بيختلف حسب التخصص، لكن هو بيقول لك ده الافريج سنه 2012. زمان الرقم ده طلع، دلوقتي بقى رقم اكبر من كده شويه. هنا number of students per faculty member. طبعا انتوا لازم تعرفوا الارقام بتاعت هندسه عين شمس، اكبر اكتر كليه فيها الرقم ده ممتاز هي كليه الطب، وتليها كلية الصيدلة، وبعدين كلية الهندسة، اللي هي نسبة الطلبة لكل فاكولتي ممبر. وبعدين آخر حاجة ليها دعوة بالدنسيتي بتاعت السكان والجيوغرافيكال ديستريبيوشن. تمام كده؟ هو رقم 10 بس دي معلش. Number of students per faculty
member according to specialization on average. يعني كل faculty member قدامه كم طالب، بنجيب عدد طلبة الكلية ونجيب عدد الأساتذة ونقسم نشوف كم كل أستاذ قدامه كم طالب بيدرس له. تمام شكرا. هتطلع 1.42 وإحنا عاوزين نعملها 1.35 في المتوسط. طبعا الكليات العملية الرقم ده مفروض يبقى أصغر من كده بكتير، غالبا في كلية الهندسة الرقم ده حوالي 14. Education and training programs, higher education institution in participating with civil society, human capital development for the teaching staff. يعني تطوير الكفاءة بتاع الأساتذة اللي في الجامعة teaching staff. طب ده بيحصل عن طريق إيه؟ عن طريق الجودة والتدريبات اللي مفروض ياخدوها الأساتذة عشان يترقوا، والكورسات اللي بتديها الجامعة للأساتذة عشان تدربهم. وفي TSDC ده اللي أنا كنت المدير بتاعه، اللي هو Teacher Support and Development Center، وده عبارة عن سنتر لتدريب الأساتذة على التقنيات الجديدة، وكانوا عمل شغل كبير قوي على زي التدريس عن بعد لما جات الكورونا. وفي في الموقع بتاعه دورات تدريبية كتير جدا، يمكن عشرات أو ميات، وفي حاجات أنا اللي أنا بنفسي اللي حطيتها كمدير أو ك يعني subject matter experts في موضوعات إزاي تحط الامتحان وإزاي تستخدم البرنامج اللي بيعمل الام سي كيو وحاجات تانية كتير. وأنا الحقيقة عندي المحاضرات بتاعتي دي وأكتر منها بكتير في يوتيوب شانل، فإذا كنتم انتوا حابين تبصوا عليها مفيش مشكلة برضه. Enhancing quality of higher education institutions وupdating the admission system for higher education. ده اللي هو الadmission system، ده اللي هو انه كنتوا بتقدموا على عن طريق online admission وregistration، وتقريبا الكلام ده موجود في كل الجامعات نتيجة التحول الرقمي وإن كل حاجة بقت مبرمجة دلوقتي. بعد كده هنيجي للكالتشر، وده موضوع محبه جدا، وده هنا بيتكلم على التوريزم عن travel competitiveness. وبعدين بيتكلم على بعض الانديكيتورز لعدد السكان. يمكن المهم في الموضوع ده البروجرامز بقى. تعال نشوف في ايه في البروجرامز هنا بيلفت نظركم في الثمانية دول. مفيش تسعة المرة دي. ايه يا جماعة، حد يقول لي اي كومنت على الكالتشر بروجرامز؟ لان في حاجات مهمة بتحصل دلوقتي مفروض تكونوا عارفينها. رقم ثمانية دي مهمة، اللي هو نحافظ على الارث بتاعنا، منبقاش ارث الهجين داخل ثقافات مش بتاعتنا يعني معانا. ايه تاني غير نمرة ثمانية؟ ها ايه رايكم في نمره 3 دي؟ ما هي نمره 3 تؤدي لنمره 8 مش كده؟ يعني في cultural industries، يقصدوا بايه cultural industries؟ صناعات ثقافيه دي زي ايه مثلا؟ حد عارف مشروع كبير قوي كان موجود وخلص امبارح اللي هو المعرض بتاع تراثنا ده؟ برافو عليك. ده كان موجود فين عارفه انت ولا مش عارفه؟ في ارض المعارض، مركز المعارض الدولي. كلمه ارض المعارض دي ليها معنيين في جمهوريه مصر العربيه، اللي هو كان في التجمع يا دكتور. بالظبط. حد فيكم راحوا؟ يا دكتور انا كنت نازل تنظيم هناك تبع وزاره الشباب والرياضه. الله، انا كمان زرته واشتريت حاجات جميله، كل ما بيبقى موجود المعرض بزوره لاني فعلا بلاقي حاجات جميله. اللي هو نمره 6 تقريبا ادق، protecting and developing heritage crafts، هو ده تراثنا بالظبط. بعد كده نروح على
الانفايرومنتال دايمنشن. فاكرين في كام بيلر في الانفايرومنتال دايمنشن ولا الذاكره بتاعتكم ما تجيبش من اول المحاضره؟ اربعه لا اتنين. اول حاجه الانديكيتورز كي بيرفورمنس فور انفايرومنتال انتيل 2030. تعال نشوف بقى ايه هنا. اهو ريشيو اوف توتال ووتر كونسامشن، فريش ووتر كونسامشن بير كابيتا، برسنتج اوف ديكريست بولوشن. دكتوره هتتحدث معاكم على انشطه وزاره البيئه دي. وان اوف ماي جراديوت ستودنتس، هي يعني شغلتها مرتبه عاليه قوي في وزاره البيئه، وهتتكلم معاكم على حاجات ليها دعوه بالانشطه بتاعت وزاره البيئه. هنا هو ratio of non-traditional water resources to water resources usage. ايه non-traditional water resources دي؟ معلش انا دخلت بيكم في حته ليها دعوه بيا شويه. حد يقول لي اهو. مياه الجوفيه مثلا ولا او تحليه مياه البحر؟ تحليه مياه البحر اجابه صحيح. ايه تاني غير تحليه مياه البحر؟ المياه المعالجه يمكن بتاعت الصرف بتاعت المطر. وميه المطر دكتور، مصر مشهوره خالص. انتوا هيجي لكم المتحدث الرسمي لوزاره الري المهندس محمد غانم ويكلمكم على المشروعات القوميه واعاده استخدام المياه دي، من الحاجات اللي مصر مشهوره بيها. وعندنا محطه من محطات المعالجه دخلت جينيس بوك اوف ريكوردز 3 مرات، عشان تقريبا اكبر محطه تصرفها محطات المعالجة تصرفهم حوالي 5.6 مليون متر مكعب في اليوم. طبعا الارقام دي جايز انتوا ما تبقوش عندكم مشكلة، يعني عندكم مشكلة فيها، لكن ان شاء الله لما نخش بعد في المحاضرات هتعرفوا انها حاجات مهمة ما ينفعش الواحد يتخرج من غير ما يعرف. ايه الانفايرومنتال بروجرامز بقى؟ ايه في دول برضو الفتو انتظار يعني الفتو نظركم؟ بلاش تسعى بقى المرة دي. 13 الاير بوليوشن نحاول نقلله شويه. طيب كويس. هو في انما 13 كلمه اهم من كلمه اير اير بوليوشن الحقيقه، اللي هو عشان التغيرات المناخيه بالظبط. حد منها، لان كلمه سي ليفل رايز اللي انا كاتبها في الكورس ديسكريبشن هي هو ده نتيجه التغير المناخي. اكبر مؤثر لتغير المناخ على جمهوريه مصر العربيه هو ارتفاع منسوب سطح البحر. طبعا نمرة 12 ده مهم جدا. كوستال مارين ايرياز طبعا الاهتمام بيها اليومين دول كتير جدا، وحاجات تانية يعني شديدة الأهمية. هل في حاجة تانية؟ رقم 6 يا دكتور. ايه رقم 6؟ ان احنا نقلل الحاجات اللي هي الويستز زي اللي هي النيوكلير او الحاجات بتاعه الصناعه وكده اللي هي بتبقى خطره. ايه اكتر حاجه هازاردس ويست من وجهه نظركم وجنبنا قوي دلوقتي؟ اللي هي زي الحاجات اللي بتطلع من مصانع الاسمنت. لا هو كان قصدنا بالهازاردس ويست حاجتين فيري اوتستاندينج، اللي هي مخلفات المستشفيات والمخلفات الإلكترونية اللي هي أجهزة الكمبيوتر القديمة والبرينترز والحاجات دي، كل دي hazardous waste طبعا يعني. بالإضافة للصناعات اللي بتطلع حاجات زي ما زميلتكم قالت برضه. في حاجة تانية؟ رقم 4 المستشفيات. awareness to reserve environment and natural resources providing incentives for more advanced alternatives and technologies for water conservation and natural resources protection. طبعا اليومين دول فيها لسه والله يكون مع ناس عندهم شركه بتركب حاجه في الحنفيات اللي في جوه البيت، بحيث الواحد هو بيتوضى او بيغسل سنانه او بيحلق، اول ما ايده تعدي من تحت الحنفيه الميه تنزل لمده معينه. لو بقى شال ايده عشان يكمل حلاقه او يكلم براشنج بتقف الميه، وبالتالي
وحتى كمان لو كان بيتوضى، وبالتالي ممكن يوفر كمية مية كتيرة قوي. ادي معنى كلمة water conservation، يا اما في البيوت يا اما في الصناعة برضه. natural resource protection ان احنا نحمي الموارد الطبيعية بتاعتنا من التلوث، تمام؟ كلمة technologies for water conservation. وبعدين في حاجة تانية بتتركب على الدش وبتتركب على الحنفية، بحيث بتخلي كمية المية اللي بتنزل أقل من المية العادية، والإنسان ما يشعرش إن في مية. شباب، محد سمع عن التكنولوجيز الحاجات اللي بتتركب في البيت اللي بتقلل استهلاك المياه خالص؟ لا سمعنا عنها دكتور. سمعت عنها، تمام. بعد كده urban development. urban development طبعا في ناس كتير تخصصهم urban development. هنا new urban communities اللي هو زي العاصمة الإدارية الجديدة. في عندنا 16 عاصمة جديدة، الصوت بيقطع ده. وفي housing gap indicator و passenger using transportation. كابيتال جرين لاندسكيب ان سيتيز. يعني دكتور الصوت مش واضح خالص. جودة الحياه و دكتور لو سمحت يا دكتور. لو سمحت يا دكتور. دكتور ايوه بقول لحضرتك احنا مش سامعين كويس، الصوت بيقطع بقاله اكتر من 3 دقايق. ما هو يظهر في حاجه في النتورك، لكن انا سامعكم كويس. اوكي تمام ماشي. هنا في performing institution and governance system of urban development we eliminate informal settlements. ايه بقى؟ كلموني على eliminate of informal settlements and insecure areas. قصدهم ايه بنمره 6 جي؟ عشوائيات. قلت كده. ايه بقى المشروعات اللي انت تسمع عنها ليها دعوه بالعشوائيات في مصر؟ كان في حاليا بدا يعني مدن جديده عشوائيات كتير تقريبا، ونقلهم كلهم المدن الجديده. لا لا لا، ده في اسامي للمشروعات بتاعت زي الاسمرات كده. بالظبط كده، برافو عليك. الاسمرات is one of them. بس الاسمرات دي واحده من سلسله من مشروعات التخلص من العشوائيات. حد عارف اسم تاني غير الاسمرات؟ هو يا دكتور مش اسم محدد. احنا عندنا مثلا في منطقه جنبينا كده في حتة أرض خدوها كبيرة وبيبنوا فيها عماير بديلة للعشوائيات، بس ما يعني ملهاش اسم محدد. في الحتة منطقة اسمها المعصرة بس. بس لازم يكون لها اسم. معلش، احتمال يكون فاضل 3 4 سلايدز ونخلص البرزنتيشن. ممكن مش حاجه طبعا، لازم نتابع زي ما انت شفت ال الكي بتعملها ايه
بنشوف العلاقة يا دكتور. الصوت مش واضح خالص يا دكتور. دكتور حضرتك مش تقريبا الصوت مش بيوصل لنا اصلا. اه هو في هوا بس او في تشويش اللي هي النويز بتاعت النتورك بس، غير كده مش موجود اي حاجه. عباره عن يعني اللي انت شايفينه ده عباره عن organization structure how people report to the president and the parliament. بيبتدي من municipalities والوزارات والagencies ويروح للحكومه، وفي business organization والcivil society بيريبورت للاستراتيجي امبلمنتيشن اند مونيتورنج يونت اللي اتكلمنا عليها في السلايد اللي فاتت، ودول بيطلعوا ريبورتس بتاعتهم للبريزيدنت والبارليمنت. دي اخر سلايد بتعبر عن عندنا تو انتيتيز، مونيتورنج اوف ميكانيزمز ومونيتورنج اوف ريزلتس. بيبين هو بيريبورت لمين. انا هكبر بس عشان تشوفوا كده، هل شايفين يا جماعه ولا مش شايفين؟ شباب هلو. شايفين يا دكتور. هنا بيبين اهو انترناشونال اورجانيزيشن اكاونتابيلتي ستيت اوثوريتي جنرال ايجنسي، ودول بيروح المونيتورنج ريبورتس فور انترناشونال انديكيتورز ومونيتورنج فور انترناشونال فور ناشونال انديكيتورز، ودي اوبريتنج مونيتورنج ريبورتس يعني زي ما انتم شايفين في تسلسل كده. بالنسبه للناحيه الشمال هنا في municipalities وال ministries وال agencies they report to performance follow up reports، وبعدين بتطلع لوزارة التخطيط، وبعدين performance follow up reports وتطلع لمجلس الوزراء، وبعدين توصل في النهاية للبريزيدنت. ده آخر سلايد عندي. شباب دلوقتي هنعمل حاجة مختلفة شوية في الوقت اللي فاضل، ان انا هسمعكم فيديو، هتفرجوا على فيديو. لو سمحتوا تركزوا في الفيديو، لاني الديسكشن اللي بعد الفيديو تعتمد على انكم تكونوا ركزتوا جدا في الفيديو ده. فهنشوف دلوقتي اهو. أنا مش شايف الويندو أو إنكلود ده، هنشوف كده. شايفين ايه دلوقتي يا شباب؟ شايفين الشاشة بتاعت حضرتك. طب ودلوقتي؟ الفيديو. الفيديو هيبدأ على الفيديو. وسط البلد يعني. تمام. اوكي لو سمحتوا تسمعوا بقى الفيديو وتركزوا جامد قوي. هو الصوت مش شغال اصلا. ثانية واحدة كده. الصوت مش شغال يا شباب؟ مش شغال. هنحاول نشغل الصوت دلوقتي اهو.
ها قولوا لي الصوت شغال ولا مش شغال؟ اشتغل. تمام. جوي. Renowned for their reputation for appreciable contribution to civilization, Egypt has not rested on its laurels. In the past half a century, Egypt has experienced remarkable progress in the provision of infrastructure in all areas, including transportation, telecommunication, power generation, and water and sanitation. Judging from an international perspective, Egypt has achieved an infrastructure status that closely corresponds to what could be expected, given its national income level. The nation is currently relishing a fast-paced growing economy and doesn't appear to slow down anytime soon, particularly with its ambitious drive towards infrastructural development. According to Africa Construction Report in 2019 by Deloitte, Egypt has most of the mega construction projects in Africa with about 49 multi-billion ongoing construction project in the country. The construction sector in Egypt shown strength in the last 10 years. The sector is projected to grow 9% on average between 2021 to 2025. This growth will be driven mainly by active public-private partnerships and green building expansion to increase energy efficiency and high-end infrastructure. The real estate sector has always been considered as a safe haven investment for most Egyptians as it has maintained value and even increased. The Egyptian government is a massive investor in the construction sector. For example, the government of Egypt is building a massive new administrative capital, upgrading airports, ports, and transportation networks, and has plans to build up to 14 new smart cities throughout the country. In this video, we will present the 10 most incredible mega construction projects in Egypt. Before we continue, make sure to like this video and subscribe to our channel so you don't miss out on any of our exciting future videos. So without further delays, here are the 10 most incredible mega projects in Egypt. Number 10, concentrated solar power plants. Plans to design and implement concentrated solar power plants as well as engineer its component locally in Egypt has been set to motion in a partnership between Smart Engineering Solutions and the Ministry of Military Production. The sustainable energy project has been projected to cost a sum of $1.2 billion and will include 5 CSP plants, constructed in phases. The CSP power plants will have a total capacity of 250 megawatts and 50 megawatts each, with $1.25 billion investment, as each station costs around $250 million. The Egyptian state will not bear the burdens for the implementation of these projects, since up to 70% of the financing will be from international bodies and 10 to 15% will be from local banks. Number 9, Capital Med City. Once completed, the Capital Med Medical City will stand out as the largest medical city in the Middle Eastern region. The colossal medical city represents an international medical complex envisioned to be developed on a total land space of 110 acres. It is located across Greater Cairo, 10 minutes away from New Capital, with direct accessways to freeways and road networks. Capital Med forms the heart and pulse of medical complexes in the Middle East and North Africa region, and therefore aims to provide excellent healthcare services, medical education, research, and training across all medical specialties. The construction of the 2,000-bed capacity facility has been estimated to cost close to $1.3 billion, will provide between 10,000 and 13,000 job possibilities, and will have a maximum construction timeline of 5 years. Number 8, New Alamein City and Residential Skyscrapers. New Alamein City is set to accommodate 5 residential skyscrapers reportedly at a cost of $1.9 billion. China State Construction Engineering Corporation is responsible for the construction of the residential towers on the northern coast of the Mediterranean after agreeing on a deal with Egypt's New Urban Communities Authority. The buildings will be located about 90 kilometers from the shores of Alexandria and will overlook an artificial lake. 4 out of the 5 edifices are set for a completion date of 39 months after commencement and will comprise a 200-meter height with a 320,000-square-meter base. The other one will be completed in 45 months after construction starts and will be a 250-meter tower with a base of 465,000 square meters, rendering it larger than the others.
New Alamein City is a new smart city in northwest Egypt, inaugurated by Egyptian President Abdel Fattah el-Sisi on 1 March 2018. It lies on the Mediterranean Sea, approximately 85 kilometers west of Borg El Arab International Airport. Still under construction, New Alamein was conceived by the Egyptian government as a center for tourism, education, and government. The cost of phase one of construction of the New Alamein City, which is 202 million square meter area, is estimated at $1.3 billion. The construction of the $1.9 billion five residential skyscrapers is set to complement the expansion of the new smart city in Egypt. Number 7, Taher Petrochemical Complex. The Taher Petrochemical Complex is an extravagant complex that aims to operate ethylene cracker at 1.5 million tons per year and a 1.4 million tons per year capacity polyethylene complex, with products such as propylene, polypropylene, hexene, benzene, and styrene also being produced. The complex will exhaust a ground space of 5 million square meters in the Suez Special Economic Development Zone. Carbo Holdings are responsible for the construction of the sophisticated edifice, which has been estimated to cost a total of $6.7 billion, and seeks to be Egypt's largest petrochemical project. Once completed, it is projected that the Taher Petrochemical Complex will be the largest naphtha cracker plant in the world and create about 48,000 jobs, meanwhile, providing essential services in the domestic and international markets. Initial projections forecasted the completion of the project in 2017, however several factors have forced delays with its construction. In 2020, the Egyptian Petrochemicals Holding Company signed a cooperation agreement with the American company, Bechtel Group, for the implementation of the project, as confirmed by the country's Ministry of Petroleum. Number 6, October Oasis. Earning a reputation as one of the mega infrastructural projects in Egypt due to its lofty construction cost of $8.5 billion, the October Oasis stands out as a strategic urban developmental project built in with high, middle and low-income residential housing units, located in the Giza Governorate, some 32 kilometers outside of Cairo. The city bears its name in remembrance of the 1973 Arab-Israeli conflict, waged on 6 October 1873. It is an initiative propelled by the New Urban Communities Authority at the Ministry of Housing. Number 5, Tahya Misra Bridge. The strategic infrastructural development plans of Egypt were augmented via the construction of the widest cable-stayed bridge. The Tahya Misra is a world record-setting bridge, constructed with the purpose to allay traffic congestion in the capital and heart of Egypt's capital, Cairo. Built in inclusion to the Rod El Farag project, the construction of the gigantic bridge was awarded to Egyptian-based Arab contractors and the Engineering Authority in the Armed Forces in 2016. The Tahya Misra employed the services of 400 engineers, technicians and construction labor force for its construction. The project cost is estimated to be about $9.6 million. The bridge, which was officially inaugurated in May last year, is the world's widest bridge and possesses a length of 17.2 kilometers in both ways and width, which fluctuates between 48 meters 67.3 meters. The viaduct connects the urban areas in northern and eastern Cairo to western Cairo, meanwhile lessening the commuting time over the Nile. Number 4, Hurghada, Luxor, High Speed Rail. The Hurghada, Luxor, High Speed Rail is a 1,700 km bullet speed rail system, which will be constructed between a partnership trio of the Egyptian construction firm, Orascom Construction, Arab contractors and Germany's Siemens Mobility. This was after signing a concessionaire with the Egyptian National Authority for Tunnels. The high-speed rail is estimated to cost a total of $23 billion, with the first line linking Ain Sakhna found on the Gulf of Suez to El Alamein on the Mediterranean through the new administrative capital on a 460-kilometer line. The first phase has been labeled with a $3 billion construction cost, with a project completion date scheduled at 2023. This phase would incorporate a passenger and freight operation system. The multiple-line high-speed train is estimated to have a maximum speed of 250 kilometers per hour, which will make it the second fastest train in Africa, after the Moroccan Al Borag train, which operates at a maximum speed of 320 kilometers per hour.
According to Egypt's Minister of Transport, Kamel El Wazer, soil research and surveying has been completed, the route planning and work is underway in the implementation of bridges and industrial works for the track, as well as stations and fences by major Egyptian companies specialized in these fields, in addition to industrial works on roads intersecting with the train track. The second phase linked the port of Alexandria to the port of Matrau Gargan, whilst the third and fourth phases will network Hurghada and Safag with Luxor, and 6 October City to Luxor and Aswan respectively. Number 3, Daba Nuclear Power Plant. Vision to be built to emulate Russia's Leningrad nuclear power plant, which supplies 50% of the energy demand of St. Petersburg and the Leningrad region. With a nuclear power generation capacity of 4,200 megawatts, the Daba nuclear power plant will be installed with a 4,800 megawatts nuclear power capacity and 4 VVER-1200 reactors, thereby enhancing Egypt's reputation as the only nation in Africa with a Generation 3 Plus reactor. The project will lie about 130 kilometers to the northwest of Cairo, at El Daba, Matrau Governorate, and will be the first of its kind to be structured in Egypt. The $29 billion massive utility will be constructed by Rosatom and will receive 85% of its financing in the form of a state loan from Russia, with a payback duration of 13 years and an annual 3% interest rate. Egypt will provide the remaining 15% in the form of installments. According to Amjad Al-Wakil, the chairman of Egypt's Nuclear Power Plants Authority, a permit is expected to be issued for construction of the Daba Nuclear Power Plant site in the second half of 2021. In November 2015, Egypt and Russia signed an initial agreement under which Russia will build and finance Egypt's first nuclear power plant. The deal came closer when in December 2017, preliminary contracts for the construction of 4 VVER-1200 units were signed in the presence of Egyptian President Abdel Fattah el-Sisi and Russian President Vladimir Putin. Number 2, Citygate Project. An all-inclusive integrated community located about 30 kilometers southeast of Egypt's capital, Cairo. Consuming a land area of about 2,100 acres, the self-reliant community will merge a contemporary urban setting into a terrain of beautiful greenery and will encompass top-rated hotels, extravagant villas and residential units, educational and healthcare facilities, entertainment facilities, and a host of sports complexes. The city will be constructed in two phases, with the first phase estimated to cost $54 billion for construction. Meanwhile, the second phase will facilitate the construction of 439 residential apartments. The project, which has been delayed since 2016 due to a dispute between supposed developers, Qatari Dire Real Estate Investment and the New Urban Communities Authority in Egypt, was resolved earlier this year after a final agreement and approval was announced, making way for the project to start soon. Number 1, Egypt's new administrative capital. The new administrative capital, which has been under construction since 2015, is a reformative initiative which forms an integral component of Egypt's Vision 2030. The new city is located about 45 kilometers to the east of Cairo, sitting beyond the second Greater Cairo Ring Road. The city is schemed to assume the role of the nation's new administrative and financial capital, and has the main government, foreign embassies, and ministerial departments built in. Once completed, the new administrative capital would be capable of accommodating 7 million people, solving the chronic congestion issue in current capital Cairo. It is planned that the transfer of the country's parliament, presidential palaces, government ministries and foreign embassies will be completed between 2022 and 2023. A full cost of the city is estimated at $58 billion, and upon completion, will be the most beautiful city in Africa. China State Construction Engineering Corporation, Arab contractors, Wadi El Nile for contracting and real estate investments, and Egyptian Spanish Alliance are the companies currently in charge of the construction.
If you enjoyed this video and would like to get more from a definitive information about trends and mega constructions projects in Africa, subscribe to the New Africa channel so you don't miss out on any of our future videos. شباب ايه رايكم في الفيديو ده؟ حلو يا دكتور بيشرح مفيد جدا كل الحاجه اتكلمنا فيها في تمام شايفين يا جماعه اي علاقه بين الفيديو وبين استراتيجيه مصر 2030 اللي احنا اتكلمنا عليها؟ بالظبط يعني نفذ يعني حته كان في كذا يعني بوينت بوينت اشتغل عليها تمام. هل ممكن حد فيكم يقول لي مشروع كان هو عارفه في الفيديو من قبل ما يشوف الفيديو؟ مشروع العاصمه الاداريه طبعا والعالميه إيه؟ مشروع العالميه الجديده والطبعه النوويه والطبعه النوويه ايوه والبترو كيميكال والمترو بتاع القطار السريع اللي بيروز ما بين اللي هو المونوريل عشان مش الشيخ اللي يمشي على قضيه والعالمين تمام. طيب هل في الفيديو مشروعات انتوا ما كنتوش سمعتوا عليها قبل كده؟ اللي هو كوبري كان اللي هو المدينه الطبيه اللي بيعملوها سمعت عنها قبل كده. المدينه الطبيه المدينه الطبيه اللي هي يا جماعه مدينه الدواء يا جماعه. طيب وموضوع الكونسنتريتد سولار باور ده كنتوا سمعتوا عليه قبل كده؟ ده موضوع قديم كمان ده بقاله 3 سنين. تمام انا بسال على الشخص اللي ما سمعش عليه. السؤال الاولاني كان الحاجات اللي انتوا سمعتوا عليها. السؤال الثاني الانديفيدوالز اللي فيكوا اللي ما سمعش على حاجه. يعني دول سؤالين مش نفس الاشخاص يجاوبوا عليهم. القطر السريع بتاع الغردقه الاقصر ده انا كنت سمعت عنه قبل كده. تمام يا محمود مفيش انا ما سمعتش عن المحطه المشروع بتاع الطاقه الشمسيه ده. انا سمعت عن حاجه لطاقه الرياح الطاقه الشمسيه ده. تمام كويس خالص. طيب دكتور ايوه اتفضل. يعني كل المشاريع اللي احنا سمعنا عنها في الفيديو ديت هتكون تمت على سنه 2030؟ لا كل مشروع بيبقى له خطه وبدايه ونهايه ممكن يتعطل. ده في طبعا الفولو اب بتاع الرئيس مهم جدا لانه بيخلي الحاجات تتنفذ في اقل من الوقت اللي هي المفروض تتنفذ فيه. لكن اجابه سؤالك ان احنا المفروض نروح لكل بروجكت ونشوف ايه السيتويشن اللي فيه، نشوف الخطه بتاعته، التاريخ المتوقع للبدايه والتاريخ المتوقع للنهايه ومدى التقدم اللي فيه. اظن انت لو اتفرج على الفيديو او بتقرا الجورنال يعني تقريبا المعلومات دي كومون بليس لان دي مشروعات قوميه مهمه. فاجابه السؤال بتاعك ده كل بروجكت على حسب السيتويشن بتاعه. لو تشوف اي مثلا ايوه اتفضل يا احمد. دلوقتي يعني احنا لما نزلنا التدريبات في العاصمه الاداريه وكده كل العمال هناك والمهندسين هناك بيقولوا لي ان احنا متاخرين عن الميعاد المتحدد لهم او اللي هو كان متوقع على اساس ان مثلا في حاجات كتير كانت غلط في زي في البرلمان وفي وزاره العدل وكذا حته كان في حاجات هما بيعملوها بعد كده رجعوا تاني يعدلوها فكل ده كان بياخد وقت منهم مضاعف. تمام يعني مثلا كان حاجه تخلص في يومين مثلا بقت تخلص منهم في 4 و5. بص يا مصطفى اللي انت سمعته ده عبارة عن ريبورت اللي هم الناس اللي بيشتغلوا هناك صح ولا لا؟ بس ده مش ريبورت رسمي. فأنا يعني أفضل إن somebody close your video please. في حد فتح الفيديو بتاعه أهو تمام. إن إحنا يعني ودي حاجة أنصحكم بيها لما نيجي نسمع أي ريبورت مفيش مشكلة إن الواحد يسأل العمال والمهندسين بس انا افضل ان احنا نسمع الريبورت اللي هو الرسمي اللي طالع من الجهات المسؤوله عن التنفيذ سواء كانت وزاره الاسكان وزاره الري وزاره الكهرباء. تمام ليه؟ لان دلوقتي السوشيال ميديا والبيرسونال ريبورتس مش عايزينها هي اللي تاثر علينا قوي قد ما احنا حابين
ان احنا نبص في التقارير الرسميه. واحد يقول هو ناسق في التقارير الرسميه، ايه اجابه السؤال ده يا جماعه؟ ما هو لو هم قالوا حاجه لازم تحصل فعلا. بالظبط كده، انا ما عنديش اوبشن يعني مثلا لو قالوا هنفتتح حاجه السنه الجايه فلازم نشوفها. بالظبط، انا قصدي انه ما عندناش اوبشن تاني، لان التقارير الرسميه دي هي التقارير المبنيه على المعلومات السليمه. ولو ان ولو فيها اي حاجه غلط ما هو الناس مش هيسكتوا، سواء بقى سوشيال ميديا، فيسبوك، تويتر. عشان كده ما فيش مشكله انك تسمع العمال والمهندسين، لكن انا شخصيا لو عايز معلومه موثوق فيها غالبا هثق في التقرير الرسمي المقدم من الجهات اللي مسؤوله عن التنفيذ. شباب انا عايزكم تبصوا على الريبورت ده، وكل واحد يمسك ورقة وقلم بعد المحاضرة ما تخلص، فاضل لنا حوالي 5 دقايق، ان احنا نبص على كذا حاجة في جدول كده صغير في كل من المشروعات العشرة دول. عايزكم تقولوا لي ايه البارتنرز اللي بينفذوا البروجكت، سواء كانوا حاجة جوه مصر ولا حاجة بره مصر، وان الكوست كام بالدولار زي ما الراجل بتاع الريبورت ده بيقول، وان احنا نكلاسيفاي البروجكت ده. يعني ايه كلاسيفاي؟ يعني اشوف البروجكت ده يتحط تحت الطاقه ولا تحت الانشاءات ولا تحت ال يعني انت تخترع كلاسيفيكيشن لنوع البروجكت. خلاص، ايه الكلاسيفيكيشنز اللي عندنا؟ أو... علق. نعم انا قصدي تو كلاسيفاي ذا بروجكت. فهي دي الحاجة اللي أنا عايزكم تبصوا عليها، 3 حاجات: مين البارتنرز اللي بينفذوها، الكوست قد إيه، وإزاي نكلاسيفاي البروجكت، يعني البروجكت ده يقع تحت إيه، مين الحاجة اللي إحنا ممكن نوصفه بيها، هل هي طاقة ولا مياه ولا إنشاءات ولا مواني. مفهوم كلامي يا جماعة؟ دكتور طب ممكن حضرتك ترفع الفيديو على الإلميس؟ هو السلايد؟ لا الفيديو ده ما هو متسجل، ما هو متسجل في المحاضرة اللي هي اللي احنا مسجلينها دلوقتي، كل حاجة متسجلة. طيب السلايدز، طيب هتترفع على ال ام اس؟ اه ممكن ارفع لكم السلايدز على ال ام اس، مفيش مشكلة. شكرا لحضرتك. يا دكتور لو سمحت. اتفضل. هو ايه يعني حضرتك تقصد ايه بالشركه يعني حضرتك تقصد الشركه اللي منفذه المشروع نفسه، ولا حضرتك تقصد ايه بالتنفيذ تم عن طريق ايه؟ هقول لك يا مصطفى، في مشروعات مصريه 100% وفي مشروعات في بارتنر اجنبي، فانا كنت واللي بينفذه في مصر انا كنت عايز مشروع الاستاد كده جايبين شركه ارينا من نعم الاستاد زي الاستاد اللي في العاصمة الإدارية، شركة أرينا هي اللي بتعمله من ألمانيا مثلا، شركة مصرية. ده مثال بس هو أنا عايز الإجابة تكون من جوه الفيديو مش من المعلومات العامة. يعني نقول مثلا نيوكلير باور روسيا مثلا هي اللي كانت مع مصر كده، حاجة زي كده. طبعا عليك. وإذا كان في مقاول مصري نكتب اسمه تبع الفيديو برضو، وبعدين نقول الكوست، وبعدين نكلاسيفاي. فاللي انت المثال اللي انت بتقولي عليه ده يقع تحت الطاقة، والبارتنر الأجنبي روسيا، ونعرف تفاصيل تانية من الفيديو، وبعدين يتكلف قد ايه هو قال برضو في الفيديو. يبقى هما دول تلات حاجات اللي انا بدور عليهم. ممكن نعمل الاكسرسايز ده يا جماعة؟ ده تسلم الاسبوع الجاي صح؟ لا مفيش حاجة بتتسلم لغاية دلوقتي غير ان احنا بنعمل ديسكشن. فانا لما نبتدي انا هاخد اسامي الناس اللي عملوا الحكايه دي، ونشوف ازاي هنسلم الاكسرسايز البسيط ده للمهندسه ميرنا خالد، اللي هي المفروض ان هي بتساعدنا كتيتشنج اسيستنت في الكورس التو كريديت اورز ده. تمام يا شباب؟ تمام يا دكتور. تمام اوكي، وان شاء الله نتقابل مع بعض الاسبوع الجاي الساعه 10 ان شاء الله. اوكي تمام. السلام عليكم. وعليكم السلام. عليكم السلام.